شہید حیات، لہتیں یات، لہتیں ترانگ۔ نبشتہ کار کے جی نور بلوچ۔ اے زند ءِ ناآشنائیں سپر ءَ مردم ءَ وڑ وڑیں چہرگ ءُ رنگاں گوں آشنا بوگ کپی۔ ہمساہگ، ہمراہ، دوست، یار، سیاد ءُ عزیز۔ پدا لہتیں انچیں باں کہ وہد ءِ گباراں مان اڑاں ءُ بے ہیال باں۔ ءُ لہتیں داں ابد دلانی گیرم ءِ تاکاں وتی گوناپ ءِ عکسا پر لچیناں۔ اے 2015 ءِ بنداتی زمانگ ءَ کہ ما کولوائی بازار آپسرا برائٹ فیوچر انگلش لینگویج سینٹر ءَ وانگ ءَ اتوں۔ ءُ حیات، نمیرانیں حیات مارا وانینگ ءَ۔ حیات ءِ من ءَ درستاں چہ گیش یک چیزے دوست بو کہ آئی بچکند ءَ۔ من ءُ حیات ءَ کساس 2 سال یکجاہ گوازینت، بلے ما انگتاں یک روچے ہم حیات زار گرگ ءُ ترند گپ کنگ حیات باریں کجا بو؟ تاں دیرا نہ من حیات دی و نہ حال احوال بو۔ پدا شالا 3 سال گوازینت و من اتکاں تربت مزن شاہ دربرجاہ ء وانگا۔ ہمو روچیں وڑا یک سہبے من اتکاں وتی کلاس ء دپا کہ رستاں چاراں داں حیاتیں گوں دگہ یک دو بچکا اوشتاتا۔ من سلام دات و دمانے ہما ہورت چارت، پدا جستی کو، تو ادا چونیا؟ و کجا ئے؟ چے کنگا ئے؟ بچکند و سر حیات ء لنٹانی زینت ات۔ گوشئے سوگندے وارتگ ات کہ زند ہر حساب بہ بی، من بچکندگا یلہ نہ دیاں۔ و حیات ء بچکند ہم وپاداریں دوستے ء کہ مدام آئی ء لنٹاں گوں لیبا ء۔ بچکندگا پد گوشتے کہ ما اتکگ ادا ایڈمیشن زرتا واناں۔ من گو زانا چے؟ اے اسکول ء انوں ایڈمیشن ء وہد تو پاس ہلاساں۔ کندتے کہ انڑے ما مسکرا کناں، من کراچی ء ماسٹر کنگا اوں۔ بس پہ تر و گرد اتکگاں ادا۔ من کندت کہ من گوشتاں نون تو جاگہے ء ڈی سی بوتگے زاناں۔ منی کلاس بوگا ما دیر ء نہ جلتاں و شتاں۔ کلاس ء پد حیات شتگا۔ پدا ہما زند ء بے ستیں اڈ و جنجال نہ ما حیات دیست و نہ پدا حال و ہبر بو۔ اے منی گوں حیات ء گڈی دیدار ء کہ زند ء موہ نہ دات پدا ترا بگنداں یار۔ مئے مزن شاہ دربرجاہ ء چھٹی در اتکگ اتاں۔ من دیراں تربت ء داں جلت پدا شتاں وتی بنکی میتگ ء۔ اے 13 اگست 2020 ء بیگاہ ء من ناکوزتکے چکے کہ تربت ء پولیس آئیں چھٹی کتگا۔ اتک بچک ء دکانے است کہ بیگاہ ء ما ہمیشی ء دکان ء ننداں و دیوان کناں۔ اے 13 اگست 2020 ء بیگاہ ء منی ناکوزتکے چکے کہ تربت ء پولیس آئیں چھٹی کتگا۔ دپتر ء انت کہ 13 اگست ء چھٹی ات۔ اتک بچک ء دکانے است کہ بیگاہ ء ما ہمیشی دکان ء ننداں و دیوان کناں۔ بچک کہ اتک گوشی کہ مرچی یار تربت ء آپ درک ء کرا تراکے بوتا و پدا ہمدا واجہاں یک بے گناہیں بچکے چہ مچے ء سرا ایر کتا و مات و پتانی دیما جتا و شہید کتا۔ ما درست حیران بوتیں کہ مات و پتانی چمانی دیما کسے آئی ء چکا بجاں، آہانی دلا اے ساعت ء چے گوزی؟ پدا یکے جست کت کہ کئے بوتا بچک؟ گوشتی، کولوائی بازار ء بچکے حیات، حیات مرزا۔ گوشئے اے ساعت ء زمانگ اوشتات۔ من نزانت چے بوگا